دعا برائے ظہور امام زمانہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ بن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ناد علی مظہر العجائب، تجدہ عون لک فی النوائب، کل ہم وغم سینجلی بعظمتک یا اللہ، بنبوتک یا محمد، بولایتک یا علی، یا علی، یا علی، ادرکنی فی سبیل اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ سبحان اللہ۔ صلوات بآواز بلند پڑھو۔ صلوات دا پڑھنا عظیم عبادت ہے، کوشش کرو پھر بھی صلوات اچے آواز نال پڑھو۔ اپݨے اپݨے ٹرے دی قبولیت واسطے، ذکر پاک دی قبولیت واسطے، بانیان دے پرخلوص اہتمام دی قبولیت واسطے، جتنے عزادار پوری کائنات تے بے اولاد انہاں دی اولاد نرینہ واسطے، بانیان دے پرخلوص اہتمام دی قبولیت واسطے، بیماراں دی شفا یابی واسطے، اپݨے اپݨے مرحومین دے درجات دی بلندی واسطے، بالخصوص بانیان دے مرحومین دی درجات دی بلندی واسطے، جتنے سفر چ ہن سفر دے بے خطر ہوݨ واسطے، میں سمیت ہر عزادار دے حج و زیارات دے ونڄݨ واسطے، نوجواناں دی زندگی درازی واسطے، بزرگاں دے سائے واسطے، پرداراں دے پردے دی محافظت واسطے، 12ویں آقا دی آمد و سلامتی واسطے بلند صلوات پڑھو۔ نعرۂ تکبیر۔ کافی جمع ہو، خالق اکبر دا نام بلند ہے، بلند آواز اچاؤ، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ ݙوہیں ہتھ بلند کر کے اچا آواز نال نعرۂ حیدری۔ کوشش کرو اچے آواز نال صلوات پڑھو۔ جیڑھے بندے حالیں شریک عبادت نہیں تھئے، تھک ضرور پئے ہو، صبح توں جو ذکر شروع ہے، لیکن کوشش کرو، صلوات عظیم عبادت ہے، آخری صلوات امام زمانہ سرکار دی آمد و سلامتی واسطے بلند آواز نال پڑھو۔ دعا ہے وارث کائنات میرے بھائیاں دا پرخلوص اہتمام قبول فرماوے۔ ابراہیم، بلال، مالک انہاں دی زندگی دراز فرماوے۔ دعا ہے انہاں خرچ کیتے اپݨی حیثیت اور اوقات دے مطابق۔ مالک نعم البدل وسیع رزق عطا فرماون اپݨی کریمی دے مطابق۔ صبح توں ذکر شروع۔ کافی مداح مولا دے پڑھ ڳئے۔ میݙا گھر ہے، میݙا وطن ہے۔ میݙا بعد میتھوں میݙے چھوٹے بھائی ملک دے بڑے سوہݨے مداح ہن، پاک سیدہ دے مہر والے مداح ہن، بھائی فخر عباس، اور ساݙے مہمان ہن۔ اچھا میزبان او ہوندا ہے جیڑھا مہمان دی قدر کرے۔ حکم ہے لمبی مجلس دا، لیکن ساݙا گھر ہے، ساݙا وطن ہے۔ میں خطبہ اور بند وی نہیں پڑھدا۔ جتنا حکم ہے، اس ٹائم توں بھی تھوڑا ہک مصائب دی میں سطر ہی پڑھنا چاہنا۔ چاچا سلیم، بھائی نگران عباس میں توں پہلے پڑھدا پیا ہئی۔ اساں وطنی نیاز مند ہیں، فخر عباس۔ اے وطن آلاں دیاں ڈھیر ساریاں دعاواں اور بزرگاں دی، عزاداراں دی دعا ہوندی ہے تے بندہ منبر تے کھڑا تھیندا ہے۔ میݙی اپݨی عقیدت ہے بھائی جان۔ دعا مزید گھنݨ واسطے ہک دی ہک سطر میں مصائب دی پڑھنا چاہنا۔ فاتح شام سئیݨ شام دے ٻاہروں ٹر ڳئے۔ ہے وس اچ ہوندی نہیں، ہنج ای وس اچ نہیں ہوندی۔ بندہ جیڑھا گھروں ٹر آندے، رووݨ ہی آندے۔ میݙے توجہ نال ݙو چار لفظ سݨ چا۔ شام دے ٻاہروں جݙاں علی بادشاہ دی دھی ٹری ہے، کمینہ ابن کمینہ، اے وی فنار تھی ہے۔ لعین ابن لعین یزید، اے فنار تھی ہے۔ باقر دا بابا پھپھی دفنا کے وطن تے ول آئے۔ ایندے بعد وطن آلیو، میں محنت دے ݙو چار لفظ پڑھنا چاہنا۔ چاچا سلیم، جݙاں اے ٹرے نا تخت چھوڑس، ایندے بعد آئے کمینہ عبد الملک بن مروان۔ اے ایݙا وݙا کمینہ نا، پہلا لفظ میں آکھݨ لڳاں، جیکوں سمجھ آئی ہوندی ہے، نکل ویسی۔ بھئی فخر عباس منبر تے، اے تخت تے آ کے ٻیٹھے تے ہی پہلا اعلان کیتا ہے، جلدی ونڄو سجاد کوں ݙاکوآں دی حالت وچ لٹو۔ صدقے ہے کرݨ والا، میں تاں آکھیا تھک پئے ہوسو، صبح توں جو ذکر شروع ہے۔ کیا بات ہے بابا، تہاݙی توجہ دی، تہاݙی مودت ہے حسین بادشاہ دے ذکر نال۔ محبت ختم ہو ویندی ہے، مودت مکدی نہیں ہے، مودت اس ٹائم، صدقے تھی پواں۔ اس بے غیرت آکھے، میں تخت تے آیاں، میں پہلا کم ایہو کرݨا چاہنداں۔ سجاد دا میں سݨے جو مدینے وسدا پئے۔ کچھی آلے ایندے چ سپاہی اٹھے، ایندے پاسے ݙٹھے، اوکوں آکھے، ظالما، جیکوں شام وچ انج لٹا وے، اوکوں وسݨ دے قابل تاں نہیں۔ اے بے غیرت آہدے، میں سݨے سجاد وطن تے ٻاہندا ہے، لوگ آہندن مکاݨی، مکاݨ ݙیندن۔ اے بے غیرت آہدے، ساݙے امیر یزید دی توہین تھیندی ہے۔ میݙا دل ہے ونڄاں تے ݙاکواں دی حالت وچ لٹو۔ میݙے لفظ توجہ نال سݨ، اتنی ہنج آ ویسی جتنی شام والی چاہندی ہے۔ میں عقیدت مند ہاں۔ رووݨ والے لوگو، 10,000 فوج دا اس دستہ کٹھا کیتا۔ کچھی اے لفظ تے ہے نہ کرے تے کون کرے؟ بھائی جان، ایں فوج دے وچ سارے شرابی ہن۔ اس آکھے ونڄو سجاد کوں لٹو، لیکن سرعام نہیں لٹݨا۔ اے بے غیرت آہدے، جݙاں ادھ رات تھیوے نا تے پردہ دار ہوون ستے ہوئے، اس ٹائم شب خون ونڄ کے مارو۔ اے ٹر پئے، مدینے دے ٻاہروں آئے۔ انہاں دیگر the time آ، ایہو ٹائم آ۔ انہاں بھائی جان قیام آ کے کیتا ہے۔ رکن، او میں صدقے، او میں صدقے تھی پواں، ساݙا مہمان ہے، بھرا ہے، ملک دا عظیم مداح ہے۔ میکوں آہدے کوئی بچ ڳیا ہا سجاد دا، جیکوں لٹݨ پئے آندے ہیں۔ او میں صدقے تھی پواں، جیکوں شام وچ بے غیرتاں پھپھیاں دے رلے ٹرایا، جیندی بھیݨ شام وچ پیو دے قاتلاں توں پاݨی منگدی مر ڳئی۔ اوندا کیا بچ ڳیا ہا؟ اسے دا ناں ہی مجلس حسین ہے۔ ہر عزادار دا توجہ نال سݨنا، ہر اکھ دا وضو ہو ونڄݨا۔ انہاں آ کے قیام کیتا ہے۔ درجات بلند ہوون چاچے خورشید عباس پہوڑ دے۔ او فرمیندے ہوندے ہن، اے بے غیرت شرابی ہن، وافر مقدار شراب پیتی نے۔ تے ہک ٻئے نال مشورہ کیتا ہے، جݙاں رات تھی ویسی نا، وت ونڄ کے سجاد بیمار دے پور کوں لٹیسوں۔ او سپاہی جیکوں میݙی پہلی ڳل یاد ہے، جیں دربار اچ آکھا، او میں صدقے تھی پواں، جیں دربار اچ آکھا، اوندا کون بچ ڳئے جیکوں لٹݨ پئے ویندے ہو؟ او سپاہی اپݨے آپ توں ݙیکھ کے آہدے، اے شرابی ہن، او علی دیاں دھیاں ہن۔ کون سمجھے تے ہائے کرے، تھک پئے ہو شاید۔ اپݨے آپ توں ݙیکھ کے آہدے، اے بدمعاش ہن، او تاں طہیر دیاں پردہ دار ہن۔ جنہاں کوں لفظاں نال پیار ہے یار، میں تاں تیݙے واسطے محنت کھڑا کریاں، نوکر ہاں، نوکر ہاں، لکھ واری آکھاں۔ اپݨے آپ توں ݙیکھ کے آہدے، اے شرابی ہن، اے شام دے بدمعاش ہن، او بتول دیاں نونہاں تے دھیاں ہن۔ ونڄاں کہیں طریقے اطلاع ݙیواں۔ اے شراب وچ بے ہوش ہوئے، اس بھائی جان قافلہ چھوڑا، جلدی دے نال ٹردا آندے، سفر کریندا آندے، جو ونڄاں اطلاع ݙے کے واپس قافلے چ آ ونڄاں، میݙا پتہ وی نہ لڳے۔ جنہاں کوں لفظاں نال تے محنت نال بزرگو پیار ہے، دعا گھنݨی ہے، ذاکری نہیں منواوݨی۔ اے ٹردا آندے، جیندے کناں تے ہک لفظ آئے، کون سمجھے تے ہائے کرے۔ ایندے کناں تے ہک لفظ آئے، رک کے اس ݙٹھے ہک عیال ہے، ݙوہیں ہتھ سر تے رکھ کے آہدا کھڑے، تیݙی لٹی چادر دے وݙے ارمان۔ ہائے او ہائے کرݨ والا، صدقے او ہائے کرݨ والا، لکھ واری آکھاں، کیا بات ہے او بابا، سوہݨیاں اکھاں وسݨ لڳ ڳئیاں۔ آکھس تیݙی، بسم اللہ کراں، بسم اللہ کراں، تھوڑی زندگی ہووے، او مہمان ہو سارے، مالک تھوڑے سفر بے خطر فرماوے، مالک عزت بخت چ اضافہ فرماوے۔ آہدے، تیݙی لٹی چادر دے ارمان۔ اے رک ڳئے، ݙیکھ کے آہدے، لٹی تاں ہکے بی بی the ہے، علی دی دھی دی ہے۔ ونڄاں پچھاں کیندی چادر کوں کھڑا روندا ہے۔ قریب آئے تے آکھس، کیندی چادر کوں روندا کھڑا ہیں؟ ایں توں ݙیکھ کے آہدے، توں اپݨا کم کر، میں اوندی چادر کوں کھڑا رونداں جیندے ہکے ݙینہہ اچ نو مارے ڳئے۔ میں تاں یار لفظ کھڑا آہداں جو ہائے کرو تاں، ذاکری تے منواوݨی نہیں، گھنݨی تاں دعا ہے جو ہائے کر سڳیں تاں۔ جیندے ہکے ݙینہہ اچ نو بھرا مارے ڳئن، آہدے میں وی اسے کوں رووݨ آلا۔ فخر آباد، جیندی بھیݨ دا ہک بھرا مرے، ساری رات زندگی نہیں سمدی۔ او میں صدقے تھی پواں۔ سب بھراویں دی مروا کے بی بی ڳئی۔ او میں صدقے تھی پواں، ناظم منبر ہے، رو کے آہدے جیندا ہک مارا ونڄے، او بھرا زندگی سمدی نہیں۔ کیہو جئی بھیݨ ہئی، بھرا ہکے ݙینہہ اچ نو مارے ڳئے، بھیݨ رووݨ نہ، روئی نہ سڳی۔ بھیݨ کوں، نوکر ہاں، نوکر ہاں بابا، لکھ واری آکھاں، لکھ واری آکھاں، تہاݙی محبت بڑھیندی ویندی ہے۔ او میں صدقے تھی پواں۔ آہدے اس میں وی اسے دی چادر کوں رووݨ آلا۔ بے غیرت آندے پن وت لٹݨ۔ میں تے کچھی دے ݙاہ دے دیگر دے ٹائم لفظ شروع کیتن۔ جے ہے کرن نا، اس آکھے میں اسے دی چادر کوں رووݨ آلا۔ جلدی کر، بے غیرت لٹݨ پئے آندن۔ میں واپس ونڄݨا ہے فوج اچ۔ ونڄ کے سجاد کوں اطلاع ݙے، دعا فرمیسو، سجاد کوں ونڄ کے اطلاع ݙے۔ عیال کوں ہر کم بھل ڳیا، مال بھل ڳیا، بھڄدا ہویا دروازے تطہیر تے آیا۔ آیت تطہیر پڑھی، بیمار ٻاہر آیا۔ عیال قدماں تے ہتھ لا کے آہدے، بیمار، وت لٹݨ آلے پئے آندن۔ وت روندے، بیمار آہدے رو نہیں، تفصیل نال ݙسا۔ آہدے کیویں ݙساں، تیݙے تطہیر دے پردہ دار ہن، او شرابی ہن۔ صدقے ہائے کرݨ آلا، او شرابی ہن۔ میں محنت کھڑا کرینداں بھائی جان، اتھاؤں ویݨ شروع چا کریساں، جیلے ہر عزادار تیار ہوویسی ہائے کرݨ واسطے۔ اس آکھے بھائی جان، میں ݙساں کیویں، تیݙے تطہیر دے پردہ دار، او بے غیرت ہن، شام دے بے غیرت، شرابی۔ بیمار آہدے تیݙی جنت دا ضامن ہاں۔ تیکوں آ کے ݙسے اوندی جنت دا ضامن ہاں۔ توں ول ونڄ، میݙی اپݨی قسمت۔ اے واپس ٹرے، ݙینہہ لہݨ آلا، بیمار امام دے رووݨ آلے ہو، سوچیندا کھڑا ہے باقر دا بابا، جو ہک ہک کوں اطلاع ݙیواں تاں ݙینہہ لہہ ویسی، کہ ایہو جئیں ہکل ماراں، ساریاں بیبیاں آ ونڄن۔ اس علاقے آلیو، میݙے وطن آلیو، کچھی آلیو، ݙوہیں ہتھ سر تے رکھ کے باقر دا بابا کھڑا آہدے، او میݙیاں شام غریباں دیاں لٹیاں ہوئیاں۔ صدقے، شاید توں تھک بھی ہے، میں لفظ، نوکر ہاں، نوکر ہاں بابا، نوکر ہاں، نوکر ہاں، نوکر ہاں۔ اے سلیم عباس، میں ݙیہدا پیاں، ہر عزادار دی اکھ دا وضو تھیندا پئے، ہر عزادار روندا پئے۔ میں صدقے تھی پواں، آکھس میݙے شام غریباں دے لٹے پردہ دار، میں غریب ہاں۔ جتھاں جتھاں ٻیٹھیاں ہن، کئی پتر کوں ٻیٹھی روندی ہئی، کئی بھرا کوں ٻیٹھی روندی ہئی، کئی زمین تے لکھ کے ٻیٹھی روندی ہئی، مسافر حسین، پردیسی حسین، اللہ راسی حسین۔ اٹھدیاں آئین، قریب آئین، بھائی جان، ڳل اچ ٻاہیں پا کے آہدین، سجاد وت کئیں مارئی؟ ایہو جیہاں لفظ شالا کچھی آلیو کہیں کوں نہ آکھݨا پووے۔ رو نہیں، گھر ٻہہ کے مصلے تے ٻہہ کے سوچیں، بیمار پتہ نہیں آکھاں کیویں، بیبیاں سݨاں کیویں، رو کے آہدے کھڑن، چاچا مارا ڳئے، ماݨ مک ڳئن، باقر دا سن چھوٹے، میں بیمار ہاں، شامی لٹݨ پئے آندن، جن کہیں دا منہ آوے۔ ایہو مصائب ہا تیݙے رووݨ دے ݙا دا، صدقے، صدقے او ویݨ کر کے رووݨ، نوکر ہاں، نوکر ہاں، نوکر ہاں بابا، لکھ واری آکھاں، نوکر ہاں، نوکر ہاں بابا، نوکر ہاں، لکھ واری آکھاں، بسم اللہ کراں، لکھ واری آکھاں۔ رو، او میں صدقے تھی پواں، رو رو کے پئے آہدن، میݙا باقر ہے چھوٹا، میں بیمار ہاں، ماݨ میݙے مک ڳئن، میݙے چھڑاوݨ آلا کوئی نہیں۔ او شرابی ہن، جن کہیں دا منہ آوے ٹر ونڄو۔ او میݙیاں پردہ دار ماواں تے بھیݨاں، اللہ گواہ ہے، ہر بی بی ٹردی ڳئی ہے، روندی ڳئی ہے۔ بھئی فخر عباس، ہک بی بی ہے جیڑھی کھڑی رہی ہے، جݙاں ہر کوئی ٹر ڳئے نا، چاچا سلیم، کول آئی ہے تے کول آ کے کہ سجاد، جیڑھیاں ٹریاں یا تاں انہاں نال اولاد ہائی کوئی نہ۔ اگر میں تے تیݙے واسطے محنت کھڑا کرینداں، جے ہے کریں تاں، آکھیس یا تاں انہاں نال اولاد ہائی کوئی نہ، ہن تاں پتر ہن، میݙی مجبوری ݙیکھ، میݙے نال دھی ہن۔ اس توں وݙا کیڑھا لفظ آکھاں تے توں ہائے کریسیں، غریب دی غربت مک ڳئی ہے۔ رو رو کے پئے آہدن، میݙی مجبوری ہے، اماں توں ہی ٹر ونڄ۔ صدقے، صدقے، آکھیس اماں توں ہی ٹر ونڄ۔ بس ٹری۔ تاریخ دے لفظ لکا نہ۔ او میں صدقے تھی پواں۔ تیری بی بی جیڑھا کم کریندی پئی اتھے ہی چھوڑ ݙتے۔ او میں صدقے تھی پواں، رو رو کے آہدے تاریخ دے لفظ لکا نہیں۔ جیڑھی بی بی جیڑھا کم کریندی پئی ہئی، اتھاں ہی چھوڑ ݙتس تے ٹر پئی ہے۔ یار جیڑھے مجلس وچ حاضر ہو، ہائے نہ کرو، حسین دے ناں تے سوچو، ٹریاں سوکھیاں ہوسن۔ ٹردیاں ڳئین تے وطن، نوکر ہاں بابا، نوکر ہاں، معیار کچھی دا جیویں تساں روندے پئے ہو۔ ٹردیاں ڳئین تے روندیاں ڳئین۔ اللہ گواہ ہے، اے بی بی آکھا یا میݙے نال اولاد، یا جیڑھیاں ٹریاں انہاں نال اولاد کوئی نہیں۔ ہن تاں پتر ہن، میݙے نال ہن دھیاں۔ بیمار آکھا، اماں میں مجبور ہاں، توں ہی ٹر ونڄ۔ بس ٹری چند قدماں تے ڳئی، آخری لفظاں تے آ ڳیاں۔ سوہݨیا سو میݙے حصے دے آ ڳئے، میں راضی ہاں، شام دی ملکہ راضی ہووے، ٻانھیاں کوں مالک ڈھیر رزق عطا فرماوے۔ اس ٹائم تیݙا اتنا رعب ہووݨا کافی ہے میݙے تے۔ رووݨ آلیو، چند قدماں تے ڳئی تے واپس ولی تے آکھیا، سجاد، انجو لٹیں، انجو اجڑیں۔ رو نہیں، حسین دے ناں تے میݙا لفظ سݨ۔ رو کے آہدی کھڑی، اساں ویندیاں ٹریاں۔ کوئی ایہو جیہاں موسم آسی، توں وس پوسیں؟ ہائے غریبی، توں وس پوسیں؟ لفظ دا جواب سݨیں بیمار امام دا۔ وطن آلیو، کچھی آلیو، رو رو کے آہدن، جیکوں شام وچ انج لٹن، او وسݨ دے قابل نہیں۔ لیکن اتنا آہداں، جݙاں سݨایا نا جو ساݙے چاچے مختار دی شاہی آ ڳئی ہے، مختار دا نام ہے، ہیں سجاد، جݙاں مختار دی شاہی آسی، توں وس پوسیں؟ ہے کرݨ دے ݙا دا لفظ ہے۔ رو کے آہدے، وسݨ دے قابل نہ، لیکن اتنا آہداں، جے تک چاچے دی شاہی رہسی، ساکوں گھر آ کے مریسی کوئے نہ۔ صدقے، واہ واہ، واہ واہ، اللہ مان، اللہ مان بابا، اللہ نوکر ہاں، نوکر ہاں، نوکر ہاں بابا، لکھ واری آکھاں، نوکر ہاں بابا، نوکر ہاں۔ ناراض نہ ہوسو، وقت دی گنجائش نہیں، ساݙا مہمان ہے، بھرا ہے۔ رووݨ والے لوگو، آکھس وسݨ دے قابل نہ، لیکن اتنا آہداں، جے تک میݙے چاچے دی بھئی جان شاہی رہسی نا، اے تک ساکوں گھر آ کے چٹے ݙینہہ کوں مریسی کوئے نہ۔ ہائے غریبی سجاد دی۔ چاچا ٹر ڳئیاں۔ اے لفظ ہی چاچے خورشید عباس دے درجات بلند ہون۔ کیسے کیسے مداح بھائی فخر عباس ٹر ڳئے مولا دے۔ او فرمیندے ہوندے ہن، مسلمان رو بے شک نہیں، ساݙے رووݨ تے فتوے بے شک لا، لیکن اکے ڳل دا جواب ݙے۔ 63 اچ ٹرین، 67 اچ شاہی آئی ہے۔ 4 سال علی دیاں نونہاں تے دھیاں کتھ گزارن؟ کہیں لے کہیں جنگل، نوکر ہاں، کہیں لے کہیں جنگل جو۔ الحمدللہ، الحمدللہ بابا، الحمدللہ۔ کیا بات ہے، بزرگ روندی اکھاں نال دعا پئے کریندے ہو۔ رو رو کے ہر جنگل اچ ونڄے نا تے آکھے نا، میݙا اللہ کݙاں مختار دی شاہی آسی، اساں سجاد کوں مل پوسوں۔ بس 67 سوہݨے رو ٻیٹھے، آخری لفظ تے ہک ویݨ، جتنی میں محنت کیتی ہے، سوہݨا اجر ݙتے ہوئے، مزید ہک ویݨ کرݨے تے دعا گھنݨی ہے۔ وطن آلے، 67 اچ آئی ہے مختار دی شاہی، قاتلاں دے سر ݙتے سے ابراہیم کوں۔ ابراہیم بن مالک اشتر، مالک اشتر مولا علی بادشاہ دا صحابی ہے، ایندا پتر ہے ابراہیم، جیڑھا مختار دا سپہ سالار ہا، جنہاں کوں تاریخ نال پیار ہے۔ ابراہیم توں ݙیکھ کے آہدے سر گھن چا، ونڄ کے امام دے قدماں تے رکھیں تے آکھیں، نوکر پیا آہدا وے، ہک دفعہ کوفے آؤ، آ کے کوفے شاہی کرو۔ بھائی جان، جݙاں آکھس نا کوفے آؤ تے شاہی کرو، ابراہیم آہدے وینداں، اپݨے توں جدا کریندیں، حکم ݙیندیں وینداں، لیکن ہک میݙی من۔ لفظ سݨے حسین دے ناں تے، آکھس، ہک میݙی من۔ مختار آہدے، کیا منواوݨا چاہندیں؟ آہدے، منت کرینداں، اے تیݙی حکومت ہے، توں تخت تے ٻہہ تے میں ݙیکھاں، وت مدینے ٹر ویساں۔ ابراہیم دے ڳل اچ چاچا سلیم ٻاہیں پا کے مختار رڄ رنے تے رو کے آہدے، نہ روا، ایں تخت تے کیویں ٻہاواں، ایندے اڳوں ترائے ترائے گھنٹے کھڑیاں رہیاں۔ صدقے ہوئے، صدقے، صدقے، اے معیار ہے بابا، اے نوکر ہاں، نوکر ہاں، لکھ واری آکھاں، ماتمی نوکر ہاں بابا۔ رو رو کے آہدے، ایں تخت دے اڳوں کیویں ٻہاواں، ایندے اڳوں 9 9 گھنٹے علی بادشاہ دیاں دھیاں کھڑیاں رہیاں۔ بس ابراہیم ٹر پیا۔ سفر کریندا آندے، آہدے میں ساری رات دا سفر کیتا ہے۔ صبح the time ہوئے، ہک میں جنگل اچ، ہکو ایہو ویݨ میں پڑھݨے، بھائی کوں ممبر ݙیوݨے۔ آہدے صبح the time ہوئے، میں ہک جنگل اچ آیاں، جنگل بیابان ہے، کوئی چیز سامݨے کوئی نہیں، جو میݙے کناں تے کہیں دے رووݨ دی آواز آئی ہے۔ آہدے میں مڑ کے ݙٹھا ہے، میݙیاں اکھاں نہ ہوئے نا، میں منظر نہ ݙیکھاں۔ ہک 7 یا 8 سال دا ٻچہ ہے، جیڑھا جھولی اچ ڳنڈھ پاتی ٻیٹھے، وطن تے ٻہہ کے بے وطناں دی غربت تے ہائے کرݨ والا۔ حسین دے ناں تے اڳے تیݙی منت نہیں کیتی، اس لفظ تے تیݙی منت کرینداں۔ حسین دا ذاکر ہاں، تیݙا مہمان ہاں، مسافر ہاں، منت کرینداں، ہائے ضرور کر چھوڑیں۔ اللہ گواہ، ابراہیم آہدے میں ݙٹھے، جھولی چھوٹی جیݙی ڳنڈھ رکھی ٻیٹھے، پیر زخمی ہن تے آسمان دو منہ کر کے ٻیٹھا، آہدے میݙا اللہ، میݙی ماء بیمار ہے، میݙیاں بھیݨیں تھک پئین، شاید توں تھک پئی ہیں۔ میݙی ماء بیمار ہے، میݙیاں بھیݨیں تھک پئین۔ او کیڑھا ݙینہہ ہوسی جو مختار دی شاہی آسی؟ ابراہیم آہدے لہجے چ ایݙا درد آ، میں گھوڑے تے کھڑ نہ سڳا۔ میں جلدی دے نال لتھاں، آہدے میݙے لہوݨ دی آواز آئی اس کناں تے۔ کوئی ایݙا فوجاں دا ݙرویا، جیویں جو میں تے نگاہ پئی، اس تلیاں ٹیک کے اٹھائے۔ آسمان دو ݙوں کر کے آہدے، میرا اللہ، میرے چھڑاوݨ والا کوئی نہیں۔ آہدے، میرا اللہ، اے فوجی ہے، گھوڑے دی گردن نال سریں سریں چ خون ہے، ٻاہندی ہے، اٹھدی ہے۔ رو رو کے آہدے، میرا اللہ، بھیݨی نال نہ قاتل آ ڳئے۔ صدقے، صدقے۔ رو رو کے آہدے، میرا اللہ، بھیݨی نال، چھڑاوݨ والا کوئی نہیں، ماݨ مک ڳئے۔ اللہ گواہ، کچھی آلے ابراہیم آہدے، میکوں آندا ݙٹھا ہے۔ کوئی ایݙا فوجاں دا ݙرویا، گھر چھاوݨی بھل ڳئی ہے، دور بھڄݨا شروع کیتا۔ اے آہدے، میں جوان، میں کمسن، میں پاݨی پیتا۔ رب ڄاݨے او کتنے ݙینہاں دا تسا، چند قدماں تک بھڄے، وت مٹی تے جھݨ پیا۔ رو رو کے آہدے، چاچا، مارے نہیں، میرے چھڑاوݨ والے مارے ڳئے۔ صدقے، صدقے۔ نوکر، نوکر بابا، لکھواریا، نوکر بابا۔ رو رو کے آہدے، مارے نہیں، میرے چھڑاوݨ والے مارے ڳئے۔ ابراہیم آہدے، جنگل بیابان ہے، نہ کھاݨا ہے، نہ پاݨی ہے، کون ہے؟ رو کے آہدے، چاچا، اڄ کجھ رسینے آئے، وہ ظلم کرینے۔ جیڑھے میری مجلس سید ٻیٹھے ہو، میکوں معافی ݙے ݙیو۔ ابراہیم آہدے، سمجھ ڳیا، غیر اللہ یا سید، میرے منہ وچوں نکلے، میکوں ابا دی قسم ہے، میں کجھ نہیں آہدا۔ ابا زنم آوݨا جینا جو زخمی آ، تلیاں ٹیک کے اٹھیا۔ رو کے آہدے، چاچا، نہ میرے کوئی چھڑاوݨ والا ہے، نہ کوئی میرا وارث ہے۔ چاچا، ناراض نہ تھیویں، تیری منت کرینا، ہک دفعہ نہ وت چا۔ ابراہیم آہدے، ابا دی قسم ہے، میں کجھ نہیں آہدا۔ اللہ گواہ، آہدے، چاچا، نہ وت چا۔ ابراہیم آہدے، میں لکھ واری چاواں، میرے سردار دا ناں ہے، لیکن ہک ڳالھ دا جواب ݙے، تیݙا عباس نال کیڑھا رشتہ ہے؟ میں نہ چاہنا، تیریاں اکھاں وسدیاں ہن۔ رو کے آہدے، چاچا نہ رو، میرے مال عباس۔ آہدا، چاچا، میں عباس دا بھݨیجا، غربت کھا۔ صدقے، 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 روݨ والے آخری وین ممبر بھائی دے حوالے۔ نوکر بابا لکھواری آ ڳیا۔ رو کے آہدے، چاچا، میرے مال عباس۔ چاچا، 14 سال ویران جنگل۔ ابراہیم آہدے، میکوں سنڄاݨ، میں ابراہیم آں، مختار دی شے آ ڳئی ہے۔ مختار دی شے دا نام آوݨا، تلیاں ٹیک کے اٹھیا۔ رو رو کے آہدے، چاچا، میں راضی ہاں۔ آہدے، چاچا، میکوں خوشخبری سݨائی ہے۔ ابراہیم آہدے، میݙو ݙیکھ۔ آہدے، آکھݨا کیا چاہندے؟ آہدے، اللہ دے ناں تے ݙسا، روندا کیوں ہے؟ رو کے آہدے، چاچا نہ روا، میریاں ݙو بھیݨاں ہن لال میلے، میں رل ڳیاں وچ صحرا دے کربل توں گھن کے شام توڑی مہاراجا۔ صدقے، صدقے، نوکراں، نوکراں۔ رو رو کے آہدے، کربل توں گھن کے شام توڑی مہاراجا منال جفا دے۔ ابراہیم آہدا، ایہو درد رویندی آ۔ کچھی آلیو، مٹی تے جھݨیا۔ رو کے آہدا، چاچا نہ روا، درد ایہو رویندے، ساکوں چوتھا سال او وچ جنگل دے رلدے، لال نکھڑے وے۔ سجاد، میریاں بھیݨاں۔